المولى ونعم النصير. وأشهد أن سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا محمد بن عبد الله العربي القريشي الهاشمي هو عبد الله ورسوله وخليله وصفيه، بعثه الله رحمة للثقلين فبلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده لرفع راية الحق حتى أتاه اليقين، ما ترك خيرا إلا دل الأمة عليه ولا شرا إلا حذرها عنه القائل الصادق المصدوق: تركتكم على محجة بيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك، كتاب الله وسنته. صلوات ربي وسلامه عليه وعلى آله الطيبين الطاهرين المطهرين وعلى أصحابه البررة المتقين الغر الميامين وعلى كل من استنار بنوره واهتدى بهدي إلى يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. وإلى الموضوع. بدأ السلام عليكم ورحمة الله وبركاته. أنا بدو كرمان تيانا أنا تشمبو دينيكو أني أنا شيخ الإسلام شيخ الأئمة آدم ابن سينا لكوني أكلمكو كسرى دياما كان بلا جلسة سنما إن فو أيوم متشومي أن يوفو نودي مبادئ أنا على تانو أنا على ورني ما دون أنا على بركة دا كنون تمنا بفنا سلا سني بنانا جن بسني لو على أمي على تانو كا على ولي ما دون كا على بركة دا على مين بلوم بنيون كنون أبد kalo bonyon kono abe sam bonyon kono ango de fo alhamdulillah mujaddid al a'wam aman ba'd an awni ala tandulika kande ambe ala tanoka kada koro shamanka ayanda ka bo fontiala كنام لا شركون انتن تي اننا كاي انتنا كيفنا وين ما بالبلد
we nema ire kunjona yi ambalatan kakla ka ngashila mai ambe alatan kakla ka ange mumuni ambe alatan ka ange horonyi ka faru kene anka ambe alatan wa in ta'uddu ni'matallahi la tuhsuha anya na deni sanu kwaye nyinangira ana keneyana lafiala nyesman atola kama sha yako na ahina nana kasalo yira ana kana yira nyinangira ana tanu alai anye mimme salu ananga minye salu kanga menta ananta yeta daoma ala mokala ne basa dana janema amona de foni kiba tobi ne basa dana janema amona antuma nonga mesigita antuma nonga menyonga yetugo kiyama lo abena lo chogomi alaka fitini jira ana salon atola kama sayana ka anyasuma nyasuma sababu dole nana noe salamon ka duawu ha duawu nunja bilade اللهم كن لنا ولا تكن علينا اللهم انصرنا ولا تنصر علينا اللهم اضرب الظالمين بالظالمين واخرجنا من بينهم سالمين اللهم كسر شوكتهم وفرق شملهم من نود وجبله انا كان لافيا انا ما انت لافيا لا ame ala tando ka ala wulenyuma non ka ala barkada ni ka mi jonkuna ndi isawu nyuma ame do do nga chomba sanumay Cheikh Adam ibn Sina le kone na nga chomba to ala ma kenena ka do fara kenena ka ala mo kenena jama chorbanda jama lakono Uthman an la membao ala ka nema te sika jate ka ban ɲinan sungalo yin be diya dɛ an filɛ ni hakili sigi bonya bɛ deregebatigiw le kan bi bonya bɛ fula gwɛnidolaw le kan bi muɲɛw kɛ ala o kofɔ an ka ala deli min kɛ o tuma silamaw a ye tele a ye tilen silamɛya nin kan a ye silamɛya nin minɛ a sawul la ɲina a ye kuranna minɛ a tɛgɛ fila la a ye tugu ala kira kɔ sallallahu alaihi wasallam jamana kura hɛrɛ ala bɛ sɔn a na ni ka mɛ duyan ka di i b'a kɔnɔ de ne m'a fɔ aw ye n ko yan bɛna diya ka tɛmɛ o foyi tele kan a bɛ san saba san naani bɔ sisan wa an m'a diya ye ban fɛn ma k'a la ban hali an natɔ sisan an bɔla sinin tɛridi de fɛ a lɔnna ni marifa ye an ɲɛfɛ kabini a y'i kun jɛngɛ k'an ye ten a k'a bolo kɛ k'a ta olu ni kunu anw ni bi wa tilka al-ayyamu a y'a dafa aw ka baro ka di dɛ sabu kurana b'a bɛɛ kun na wa tilka al-ayyamu nudawiluha baina an-nas duniɲa ye lon caaman ye a b'a yɛlɛma yɛlɛma an ni ɲɔgɔn cɛ dɔ sunɔgɔ tuma ye dɔ wuli tuma ye dɔ wuli tuma ye dɔ sunɔgɔ tuma ye dɔ ben tuma ye dɔ wulitɔla ye dɔ wulitɔla ye dɔ bentɔla ye duniɲa ye lon caaman dɛ silamɛw a ye kɛ ala fɛ
ala kan ko jugu ay ke kira fe kira bilibili wala bilibili di muhammadu ka cha misri kona ne ngani ko la ilaha illa allah muhammadur rasulullah ayi jante kele mo ko ye kele to dungando medanya angana tanu amena baroda mene لست عالما ولست فقيها ولست مفسرا بل انما انا طليب ولا اقول طالب ان اخطات فصححوني وان اصبت فمن الله أمين برو دامين ما كلا ما فنو انت دونغلاي انت جاتي دونغلا او فين ان سي لان كرامو كورو كان تولو مادن اولا ويمين فاني كيلينغيل مين تولان كونو امبو لا ديغلا اوديلا نان فريلا او مينون تولو بيني كانا او دي با لون كاتمنيكا المؤمنو مرآة أخي كلا كوتي صلى الله عليه وسلم كم مؤمنين كدبالي لي أمؤمنين يوين نيني فنفو ننفلي لالا أي فلي إمبلاد أي سواباتا نندم بنا سواباما وبولا على دلا وما أردت إلا الإصلاح وما توفيقي إلا بالله كتفسيري دامني سنغالين لولا أن ينا تومي كنيانا أمي ألا ديلي كابان ينا كنيانا ألا موكلا أمينا درسو دامني كا دامني هيرلا كا كندو هيرلا ألا موكلا ألا كا هنا لها رتاباولا ألا كا يافاوما أنا مغل جولي كا سالون تفسيري كا نيوان في نان لولا أولو كنا كوبلا تا دوكرو جوكرا دوكرو جوكرو وكاشا ألا كا هنا ولا جولي لاني مي بانا بولو وكاشا على مو باشلا ان لولا او منو ينا او يمون كالاي ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم فون سريادو في شمان ديادو كابو على لا ايو منك او ني دون انا دوفرا على تاندو ديكا على كبركة ديكا قرآن سوران كمني سوران تناني أمن سورة متى وسورة إبراهيم سورة إبراهيم على تري أمن سورة إنديتا كابين كأولياء كونو هلا ما بنا سببنا ما نلا من بعد أبا دعوني تقول بنا كلا جنيدو تغوتو ني بالا لا ينين دو بالا الله تعالى ان سورة ان تولا كو سورة ابراهيم كون جمعين دي كما سبب التسمية سبب تسمية السورة سميت السورة الكريمة سورة ابراهيم تخليدا لمآثر أبي الأنبياء وإمام الحنفاء إبراهيم عليه السلام الذي حطم الأصنام وحمل راية التوحيد وجاء بالحنيفية السمحة ودين الإسلام الذي بعث به خاتم الأنبياء وقد قص علينا القرآن الكريم دعواته المباركة المباركات بعد انتهائه من بناء البيت العتيق وكلها دعوات إلى الإيمان والتوحيد وهذه السورة
قد تناولت موضوع العقيدة في أصولها الكبيرة، الإيمان بالله والإيمان بالرسالة والإيمان بالبعث والجزاء وهلم جرا. ألكو سريمك سورة إبراهيم، لماذا؟ لأن إبراهيم أمة، لأن إبراهيم أمة، إن إبراهيم كان أمة. إبراهيم كلي أبلهم غم مليارين لورودلا جورا من بالا كوني لمن يمن بالا تشنتيا من بالا أكلا على فن يمي نما يلا يلا أما سكا سكا مكوسون على كوا مكو ألا كسرين تولا لا أي جو كاري أمن ينك أفري تسمى كونو من يقول يا نينا فكو بعد دمي أكو أي نكنت أو ما ما سمي ينشي ينشر لا أودين ينا من أفري تسمى أودين ينا دون بوكا دمي دكو أفري لين كما كنا سلام بلوما ألا كو تسمى ما كو يا نارو كوني بردا وسلاما على إبراهيم تسمع إيه لما ده كلا يا من بيكونوا أسماء كاكا كيسي فنا و إبراهيم نينام برو بنا كوديك أو فمن توبا كونوا أمنوا لما إن شاء الله تعالى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم اجعل في قلوبنا نورا، وفي سمعنا نورا، وفي بصرنا نورا، وعن يميننا نورا، وعن شمالنا نورا، ومن أمامنا نورا، ومن خلفنا نورا، ومن فوقنا نورا، ومن تحتنا نورا. اللهم اجعل القرآن الكريم ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا وقضاء حوائجنا وشفاء أسقامنا بعزتك وجودك وكرمك ومنك يا لطيف يا خبير. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى ألف لام را كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور، لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. يقول العلماء القرآن ينقسم إلى قسمين، خبر وإنشاء. القرآن قسمان رئيسيان، القسم الأول خبر والقسم الثاني إنشاء. قرآن أتلان مدون قلو بلو تلان رفلا تلان فلو حكومة خبر. خبر قرآن مني كتما لهم منون كلا كتما نعم كيت للا كو نفوي على كرا صلى الله عليه وسلم قرآن جيلا على كراكا على بلو كتاسرو على يتشدين دولة تشيكا كو محمدين صلى الله عليه وسلم منون كلا اتشدون بلو أنا من كلا اتشدون
وشيلا كتا مغمينو ما منون يادالا على يمين كأولولا منون صنا على يمين كأولوية وشيدن نون فانا تورلا ومونينا نيمين على تعالى بوني فو على كري صلى الله عليه وسلم سابو أبنا بلا وميسيون كلين ديلا دوني على يوفو كري kira balon ni minya soro dawaina amadam na lela khabar alaba yere jira ana ale ala yimunye toj membe alala mangutu jmembe alala ni yere me famia wa ala baye da fanye uko son kafirun nana kana ala kiranyi ninga sallallahu alaihi wasallam ya muhammad sif lana rabbak ahuwa min dhahabin am min fidda muhammad aw men aw nga alaw am be minum batula doye tasmay doye faray doye ntanyay doye negay ya famia وهكذا أنغون ما أنت بتوفون سقولون إدو بين أن ويلنا كاتا إتقيم ماني أن تا سقولون إت دا سقو فانيوا أنغالوا كيرات ندكما كومي ني كيرات ندكما كومي إلي كيرات ندكما نا كومي تشدو ني كيرا كما توي أبي فواي على بولو كوا يافو وكسر على كو والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى من الذي علمه من معلمه ومن أستاذه علمه شديد القوى ذو مرة فاستوى ala yi kari dolola anga la yin teko o fashani nga ala yi kari ka kuma woro tende ka chun ka sumaya ka ni kanto ko muhammadu ye chemiye ni ya kuma to ye abe fwa ye le kwa nyefo ate kuma na yere mate ko kuma kadi wode khabaru yi qur'ana tlan folo khabar ayi ni fam yake ikhbar don usgilen tola muhammadu tola te ala ejibla bla kana kirama sallallahu alaihi wasallam ki kando kirama kwa ye anyini ngalike la ujabi qul huwa allah ahad allah samad lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad muhammadu afa uye minu yi ɲininga ne alala kuyi ka ala sugu foye a fɔ i ɲiningalibaw ye ko ne ala ye fɛn sugulɔnbali de qul muhammadu a fɔ huwa damir munfasil لكل شيء لكل اسم علامة الاسمية إلا هو زيد اسم للتنوين الرجل اسم لألف واللام كتاب زيد اسم للإضافة وهلم جرا أما هو ما علامة اسميته أفويه هو كوبي مسامين كاكو نينينا اسوما لون الله كو على ددو احد كلي اتجت فلا اما لفظ الجلال الله لا يثنى ولا يجمع الله اتك فلاي كا لفظ يلمان كابو كلي نكا كفلاي
ahad ka ahadu fanabo ahadu yala ka keflai oti afuye konede alain ni kelende ntejate niko alihatun ibafon ilahun ilahani ilahun ilahani aliha لأن الإله هو المعبود وهناك أشياء تعبر من دون الله فتثنى وتجمع أما الله فلا الله هو الله الله الصمد أفوه كن وبما سمين كوكا كون ينينا أتجمع ما تشنغما أتبنا ما تشيما ate komo kumate desema asamad amako ate dese kumate amako yelo akadanvenka afuyete nube ngako nyenyina o niye ntamasele dole samadu lam yalid afuye fema bonna walam yulad mabofena fensugulombali tigi nyonda fankele ntoko shama nako allah ni kibo nyanyini abata arrahmanuna itanya soro nako imako arrahman ni kibo nyanyini abata hakimuna itonya soro lam yalid afuyen kone ala dente mbono fonfe na be den soro be dese walam yulad mabofena fate mbono kone amfa chenta walam yakul lahu kufuan ahad muhammad afuyen kone ala le tigi nyontay kone nyontay nsanga nyontay otma ala sugu malo ebe miri alaka alayama kana son alaka alayama te note ko niledo وكابو حكلمة ويخبروا لي ولله الأسماء الحسنى فادعوه بها تغنينهم بألالا تغنينهم بألالا أن يلا ولناي الله الرحمن الرحيم الغفور الغفار السميع البصير يفهمي القادر الناصر الباص فتسلبنا خبر على اللي كوفانيو إخبار كورانات لانفولو دي بني كياما لو أبنا لو تشوغ جمع مولي مي كياما أبو فوي إكي لابن أبي الجنة كبريا فاني إن للمتقين مفازا حدائق وأعنابا abo fuyi iki laben ala jina nyini kama inna jahannama kanat mirsada littaghin maaba ala khabar allah yukhbir ala ba ikbarak ka nyafanyi mimbe quranat lan fola de beni yasalunaka anir ruh qul ar-ruh min amr rabbi محمد أبين ينجني نينا كوني يفسق جمعي أفوي كوني ني على كودي دافنشن تولا ندبولو ني خبري كنت على سنة بلما هذا هو الخبر الإخبار عن جبروتيته وعن وحدانيته إخبار يخبرنا عن الأمم الماضية ماذا فعل بهم ولهم يخبرنا عن الرسل وهدف إرسالهم وبعثتهم على ما أنك بريان بلا تدون تلاج كنت من كما ويخبر لهم قرانات لفلنا إنشاء والإنشاء المراد به افعل لا تفعل إنشاء قرأ مويه نينك كنا نينك نينفو كنا ننفو نندو كنا نندو كورونا تلانفلانيني كورونا بانا
Emma abe nyafole kiye wala abi nyamoria wala abi fatandi sisa amena swana min damene sisa ikhbarun khabaru dedo ani inshaahu sarla konay obeke sona tamajala de note khabaru de kachala ادام انا فلك افلك كلامي بسم الله الرحمن الرحيم انكو الف لام را هذه الاحرف الابجديه احرف مقطعه لها معاني ولها مراد لكن الله اعلم بها من حرف سبعين koro bala la nyini mbala nga ala de balon de sabu lonu do bi wo kelengene na ala de amodi mo goma amadi melegema amadi kerama we ala ere de o lonu be ala de la lonu do bi ayodi melegauma kadodi chideuma kadodi anyere touma ngalone mini ala yak ala ko kerengene ayere idda kana gwesheula doningela do ya la nyini ko be harfu nun korofo we korodo fala jija boloma de no minte laysa lahu mustanad lasli tala kabokerala صلى الله عليه وسلم نتلا تفسير ابن عباس فلا تنوير الحوالي لابن عباس كما دون لمن تيانا كتا عبد الله بن عباس ما ترجمان القرآن بحر الأمة مفسرون وندنجلين مفسرون ندنجلين على كراي داود مني اللهم فقهه في الدين وعلمه التأويل كراي داود يا أكو على عبد الله بن عباس جنا يفهم يا دياما إيكا القرآن لوني فنا دياما وتما تفسك ما دو فلمة تفسيري كنو كالامانتيا كتاما امافو انافو الف الله لام لطف الله را رحمه الله لا الف الاء الله لام جبريل را ويذكر المفالاتي نيالا دلول سبتي لمبن كورون نو نوا وكوسو عبد الرحمن السيوطي أكاد تفسير جلالين كنا هو قد أصاب أي كنكو الله أعلم بمراده بذلك كو الله تعالى دباك اللين اللون ألف لام ميم ألف لام ميم صاد ألف لام را كاف ها يا عين صاد طاسين ميم وهل مجرة دون الله أعلم بمراد الله دبا كورونو ولي بان لافيا نوتانيا كورو فاسن تشغولا ني دالولو ني ني في كابوم او قرانا دوما غاناولا ايت دالولو سورو دي امي دايا نو الله دبي ني حرف النون كورو لومباي ام فانا بو دي فو الله اعلم بمراده بذلك كتاب انزلناه مبتدا وخبر كتاب حرف منهم كان كتمتا وانا قرانا ميتا كتاب نكرة من كان نكرة يا اللوني لودي كتاب المراد به القرآن كتاب مبتدأ
أنزلناه خبره كُرَانَ إِنْ يَغَفَدِ كُرَانَ إِنْ يَسَبَلِ فَنْدِ جِغْنِنْ غَفَدُ غَفَمِدُ أَنْزَلْنَا نِ عَلَى دَيَا جِغِ إِلَيْكَ إِيْ مُحَمَدُكَ نعم عَلَى تُوكَ بَانْزَا لِتُخْرِجَ النَّاسِ أَلَّامْ لَامُ كَيْ أَلَّامْ لَامْ إِيْ لام كي لام التعليم ان يكون انا جي اي محمد كا ياسا حكتو كدرسا اكم مغوب ني كتاب ني من الظلمات كبو ديبو كونو الى النور كتا نورلا وفنا بك وتك من الظلمات والظلمات عباد الله تنقسم إلى قسمين ظلمات حسية وظلمات معنوية جيبي بتلان فلا كو علي الله تعالى القرآن جي محمد كان ياسا أكام مغوب جيبو كونو شوف جمع من الظلمات ظلمات الكفر ظلمات الإلحاد الجهل النفاق وهلم جرى من الظلمات قال صلى الله عليه وسلم اتقوا الظلم فإن الظلم ظلمات يوم القيامة أنو جبي على قوائي قرآن جي محمدك ياسا أكام غوب بمعنى أكام غوويل نكراناني كوبو جيبو كونو كافريا جيبي أنو جيبي بتلان تلان رفلا ظلم حسية جيبي دوبي أوبي جيبي دوبي أنيابوي أمنا بوسيسان تلين أمدو سورو دون أمنا جيبي أو جيبي أفوق الظلمات الحسية ظلام حسي دبي مين لو ابيي ها وي دبي كلين على كانتوما على كانتوما ده ساو ندو شغلا امي امي لمبو على كام دويت ميما ظلمات معنوي دبي دو بيين دبي فلانا وبي لونتي حكليلا معنوي هنا هو كافريا كافريا دبي كافري بدبي دو كونو كتايري لسه مولا كفر لسه كنوبلا كبونا كاسيسولين فغالا مولا كولو فغالا كماجامو ككلانين فاي هو مخلوق والحجر مخلوق ضعف الطالب والمطلوب هذا ظلام ويدبيدي قطعنا تقول على تنامة ويدبي أتينينا محاك لبا فاميا كفن إنك أن تنونلو كافريا دبي دوكو على تي donc qui a mal on te tient chakakunu ko tient ni mbedibi donc qur'ana jigila ala bolo muhammaduka aka mission ye munye kamro bo dibila kamro bo kafriya dibi kono munafriya dibi kono jahiliya dibi kono ila nur kata noro kono kata norala noraya kono wa nuru kismani nurun hissi wa nurun ma'nawi noro fana wetlan flade kelen amboy to flana anyatola
anya be mina ampule menene flaneye anye lembola telebola ant me sudibila telebola anye lembola we yelen kelen alakala yin to yelen de oh oh akala yin yele minye iko Allahu akbar kenye shi alama ka sujurbe ka alalon hadha nurun قذفها الله الى قلوب عبادي وين نوروي على ينورو من تشري على ينورو من كيرو اكا جونيما ودسكونا انافو ان على ما دل عليه وين نورو دي نور المؤمن في وجهه مؤمن نورو ابن لو اتندالا موم ونا به باتو كلا تشيني يري يري لا نياي ibe noro yaka mini truta noro tekeli otma noro e flaye dibi e flaye dibi flana alaka la yini de boye ko muhammadu ya ambo jahiliya dibi kono kata ambla loni noro la ka ambo jo bato dibi kono kata ambla ale alaka limpi bato noro kono o dibi de kodo anu noro o fana be ke ni alaka diyan de min huna na'lam anna da'wa ila allah wajiba amma hidayatu allah laysa bi yadik mo wele kata alama we wajibi de me ukanda otekande إما على كوب بإذن ربهم إخراج الناس من ظلمات الكفر ومن ظلمات الجهل إلى نور العلم إلى نور الإيمان والهداية هذا بيد الله وقصوا على كوب كلاما صلى الله عليه وسلم آية ولكن إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء وما على الرسول إلا البلاغ شوف لتخرج الناس من الظلمات الى النور باذن ربهم نور دماك ديان دي القلوب بيد الله دسكون بألا ديبولو ابا يلما يلما تشغلا مينيا ديا دون مغو ويلي ني قراناي مغو ويلي ني على كراك حديث سهالوني نا ويكا ويلي كامني kasana kabara kenai kamajgi nai obebo aladela ukoso alako bi idni rabbihim ila siratil aziz katam masaguli masaba al aziz al qawi al ghalib al ghalib alladhi la yughlab masaguli ukasra allah huwa al aziz ko so ama fongo abdul aziz ama to la ko azizwa fihi nazar iba fa la ko abdul aziz bilbil ka jon ila sirat al aziz muhammad me mo bo jibila ni qur'anan ye kayf chugo jumay hada yahtaj ila waqafat ad da'wa ila allah ud'u ila sabil rabbik بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن على كتي محمد ويلك تاني على كسرما نكياي نفامياي نكولوني ابي مين فلا الله ابا فلا مغمنون يولو فلا سغلون ابا فلا يرمي او يرو فلا سغلون إبا فلا واتمي وواتي فلا جتمنا هذه هي الحكمة لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد الله هو المحمود على أفعاله على دين مسائل التنولين بي أكبر ربك ناي نمانك نماندو ناي جمانك أتجرك دي الحميد على وزن الفعيل
بصيغة المبالغة. إذا رزق الله عبدا مالا بل أموالا يحمد عليه، وإن منع عبدا يحمد عليه. نالا يسون أبتا نواكا نا يجين أبتا نواكا. هو الذي أضحك وأبكى. أنا ما أفهم يلا قرآن تفسير كوني كوانا أفهم يلا وكسان كو العزيز أي لتهديهم إلى طريق الله، تهديهم إلى طريق الله. العزيز الذي لا يغالب، المحمول بكل لسان، الممجد في كل مكان. أنا بيتنا يا ربي، أنا ببنيا يا ربي، ناي منك نيمانا بيتنا، ناي نيمانتنا كابتنا. الله الذي، الله الذي بدل من العزيز. على ده مساي له ما في السماوات وما في الأرض. على ده مساي سان فراولون فلانا كونون فيو على كام مرالو دوكولو ولون فلانا كونون فيو ميبا كونا على كام مرافون دو. اللام للملكية للتخصيص. أما أكو الله الذي له ما، فما جار ومجرور خبر مقدم، ما مبتدأ مؤخر، ما مبتدأ مبني على السكون في محل رفع. له ما في السماوات فهم فينا بسنفر ولم لكنه dans vena fon vena be du kolo wolum la kono dans vena an mi be du kolo kuna jenta de do ala joni sago ba bela ala bela jere marabe jombolo ala niye abaye da majam nade o ko fa ye kanto wa wailun gbalo وويل تشين هلكي للكافرين وبكافر كلمه بيدا من عذاب شديد جنت غلنا وويل من عذاب شديد للكافرين من بيانيا بلو ان هلكني تشين kabo janga ta gwele nkono obe kafiri kile ngele mbe ama dobo dola wal kufru ibadallah aidatu adrub kafri ya nonyo chamado kafri kafri ya bamanangani arabukan wenyo nsorea arabu koko kafir ango kafri كافري ركورو إبا لوا فتر موالي كافري ركورو بمانانغانا نددو فتر موالي نمانتي توم مغمين كنو بمانان دو بمانانغانا فتر موالي سنوين تغفي نو فرانا دو بجيغا كنو دو بجيغا كنو أبي فاميا إذن كافوكو على تي كافو على تي تي إكافري على إبانا على لا بامبانتي مغمي بانا ويكافري كوردوي بامانا بامبانتي اكورو دي بيني على تي موالا كابانكي كرو على باتو بولوما
kala ka soron nan kariya kiyamadon keli kon nan kariya kabru kon nan nyin ngani kon nan kariya chidon ku kalontriya ko janama ti ko janama ko te chien ko aljinan ko te chien ni kele on kele janganta bae kan na folon sono kata heji kafrian na son dodo nga abe foma ko kufru ni'am laysa kufran yukhriju sahibahu an da'irati al-islamiyya kafrian minu ati bosra me kono ne me kafrian do ولله على الناس حج البيت من استطاع اليه سبيلا ومن كفر كفر النعم اما من انكر وجوب الحج وفرضيته كفر نيم غميكو هجيتي تشين اما فرد تشين شلي تشين سلمي تنغون نانو كالوندو يبقى كافر يا ده يبولا سلمي اكون دونك على دونكو بالو halaki jangata tachin obe kafri kelengelen be ala kanan kafriya aklana ka kafri nunu umma ngutu fanyi yasa anganye na kolosi eminye kalange nwala imakana abenye fola eminye ibiire kolosi kafri musuminu lo أنا أقول الذين اسم موصول تمييز الذين يستحبون الحياة الدنيا على الآخرة على كم كافر منهم ما كو جانا تابعوني جانا تاقلن بوني كياما منو يدوان كانو منو يدوان سواندي على الآخرة كيامك بل تؤثرون الحياة الدنيا والآخرة يا إذا أنا كنت سبيش بربك الأعلى جيرو لا فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى الذين يستحبون الحياة الدنيا على الآخرة بمعنى يفضلون ويؤثرون الحياة الفانية الحقيرة الزليلة على الحياة الآخرة الباقية السرمدية minu ye duyan sugandi duyan fonyo magani a domoni duma a min ven duma haramu nte mais minu yu ka ko bebe o ma o kuma kan yemu ye la vie est très belle hon ko duyan ka di de ko nyere me ni ka di ko jugu ina fo o be sigi baroda la chugu min ka fo ka yele kuda munta ka yele kwa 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 ka tege chinyon te nyon te pa ke kanto ha a ko shuna worka to sama bi ulude ko do minu nyu ka ko beke duyan ka duyan fisha ya kiyama ka kaif kuma fola foka nya foke wo ye duyan fisaya kiyama ka nya juma yi mɔgɔ min ka kiyama fisaya duyan kan olu ye hakilimaw ye minnu ye kiyama sugandi
dunya kan olu ye hakilimaw ye minnu ye dunya sugandi kiyama kan olu ye nalimaw de ye dunya be sugandi ɲɛ juman ye kiyama kan fɛn fila de jirala e la nin ka di ala ye dɔnni man di ala ye fɔlɔ min ka di ala ye ni e y'o ta dunya ta in i tɛn'o sɔrɔ haramu dɔlɔ suɲɛni jinɛya janfa jalonya ribadun bengani olu n'a ɲɔgɔnnaw i bɛ bɛn mɔgɔ ka mun kama k'a bolofɛn minɛ a na dɔlɔ ka di i b'a min parce que i bɛ fɛ k'i damu n'a ye de jɛnɛya bɛ tɛ walimuso bɛ tɛ dunya le bɛ nin ye o n'i ka mɛn dunya nin le ye dunya ye n'i ma sɔn ne ni e na an ka taa suratu nisaa'i kɔnɔ ala ko zuyina linnaasi hubbu shahawati a fɔra ye mun ye a ye n dɛmɛ mina nisaa zuyina linnaasi hubbu shahawati mina nisaa'i walbanin walqanatiri lmuqantara ila akhiri laaya ko dunya sigi dunya masirilen bɛ ni mun ye muso a ka muso le bila ɲɛfɛ allahu akbar ni ye muso bɔ dunya sigi la dunya sigi tɛ diya o donc ala ye min da i ye o ta ala ma min da i ye ni y'o kɛ e ye dunya sugandi kɛ kana dɔlɔ min i ye dɔlɔ min e ka dunya sugandi kana riba dun e y'a dun i ye dunya sugandi i y'a faamu izan alladhina yastahibuna alhayata dunya yufaddilun ala kana ko sallallahu alaihi wasallam ko hadamaden bɛ dugusɛ lagbɛ a ye silama ye tuma min tele bena ben a bɛ kɛ kafiri ye mun kama a b'a ka diinɛ feere dunya kosɔn izan kafiri minnu ko do minnu ye dunya sugandi kiyama kan seli i bana ka seli sun i bana ka sun heji i ye nafolo sɔrɔ i bana ka heji jagabɔ i bana ka jagabɔ i bɛ mun de kɔ diɲɛ o kosɔn ala kira ko sɔlɔ sɔlɔm a ka kumakan kɔnɔ badiru bil amali saba hal tantadiruna illa faqran munsiya aw ghinan mutghiya aw maradan fannida ila akhiri hadis donc kiyama ani diɲɛ lahara bɛ sɔrɔ ko minnu na ne y'o to yen ka dunya ta sabu dunya ka di i la a fɔra ye mun ye anw garibu ala y'i sɔn lɔnni na dɔnni ala ye e sɔn kuranna na k'i sɔn kira kumakanw na e ma o walawala mɔgɔw ye i ma tiɲɛ fɔ mɔgɔw ye fo ka nata mɔgɔw bolofɛn nɔfɛ o bɛ warini min dili i ma o bɛ ka banfula min ta k'a curo i kun na n'i bani bɛ ka tiɲɛ fɔ mɔgɔw ɲɛna ala ka kumakan na hɛ e bɛ mun de kɔ diɲɛ kɛ a ka nin yɔrɔ in faamuya wa fo ka kuma de detaye de alladhina yastahibuna alhayata dunya ala alakhira minnu bɛ diɲɛ fisaya kiyama kan wayasuduna an sabilillah o bɛ kila ka o kafiri ninnu bɛ kila ka mɔgɔw kunbɛnniya ka bɔ ala ka sira kan an sabilillah bimana an diinillah
وهكذا ألا ما بنا سوابم ألا ما بنا سيما يستحبون الحياة الدنيا على الآخرة هذه هي الحياة مال وبنون ونساء ولعب وزينة وتفاخر إنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد هذه هي الحياة حياة الدنيا دنيا نبني نفلون ينقو جبو أصر الله لا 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 أصر الله رمنا وا أين سر درون كاداسي كنتو كنو إبولكو أين فيما كومي يدير إكالو دنيا كنو نينو كولو سواندي منو بيو سواندي لدي كياما كولو كودو ويصدون عن سبيل الله وبمغو كودو كابون على كدينما بالمغريا وبمغو كودو كابون على كدينما مي اسلامي دينيني بالمغريات نمالا سالفاوي المغريات كابون مصولا كابون نفلولا كابون فانانا وهكذا هذا ما دون مالا سافين مغو كانغا مالا ساني مي وبي مغو مالا سانوي وبا على كدينين ولو دي كودو كو وبي جانتا بوي ويبغونها عوجا وكالا نيني يمو نيني مبكونو ياسا الله تعالى كدين كجيني اكاتشي سلامين كنا سباتي وكالا نيني بني أولئك مغمنون مغتلاتي في ضلال أولوب فليد كنو بعيد من يركا جان كبوتشيما نمنون تا بارايكا ديان سراني كياماكا لهارا كوتي عليكا كولا أبي مغيب بالي عليكا دينما عليكا لنيني دينكا تشين دينكا نسباتي أو ko odu koni obe fili de kono mini kanda yoroka jande ala kana anveli ko son minu ni hakili mawiye zakaria nawawi ayo fara kitabu damne rola ko inna lillahi ibadan futana طلقوا الدنيا وقافوا الفتنة نظروا فيها فلما علموا أنها ليست لحي وطنا جعلوها لجة واتخذوا صالح الأعمال فيها سفنا يحيى بن شرف النووي أو كنت جندو بألبلو إن لله عبادا فطنا قالك جون دو بي ولو يحكي لي شرو ويقولون كجو وقالا نجبا ازكيا ان لله عبادا فطنا بمعنى وقالا كجون دو بي على بولو نبي رياض الصالحين دمنا مقدمنا كجون دو بي على بولو ولو يقولون كجو ويا كولونيا جمعي طلقوا الدنيا ويا دنيا فرصة نمسو قيالي اما نيون تاية ابا بلادي دنيا قيالا اولوية ويا دنيا بلا وقافوا الفتنة كسرى دنيا فتنة كوني ان نفلو انا فامايا ان نمسو ان ندين ان نيمو ان ابا بلاسي نيني وقافوا الفتنة ويا دنيا بلا كسرى دنيا فتنة كوين نظرون فيها ويا دنيا فلا كدنيا جاتمنا كدنيا بلا منا فلما علموا
tumunamina umu hakilima nuna na donsa annaha laysat li hayyin watana una na donsa mami kudyante nyana mafensi siyoroye nyana mafensi tuna to dyana uluye dyan jate minakana dyan blani minankono minke weye munke ja'aluha lujja weye dyanke badwi weye dyanke badji bami na dibile me ko soba badun anya fi kabun ajikulu kabun kana son ki ene fli baka ku ibe jilonde ale ni jilon ko somono ni jilon iko jere a bako na fenga chade do we duyan ke baji وسيلا كل جمعين كنونك باتك واتخذوا صالح الأعمال فيها سفنا ويبارا نيما وندمين مين كدي علي نوبتا او سرطة كياما ويبارا نيما وندنيني كولا كوكا كلوني كسيكي او كلون كنونك دنيا باتك ناي كن ننكا حكي سرنا هؤلاء لم يؤثروا الحياة الدنيا ننوم الدنيا سواني ننوم دو على كراكو صلى الله عليه وسلم حدث وراكونا حدث كنا أكو الكيس من دان الكيس من اللهم صل على محمد الكيس من دان نفسه الكيس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من اتبع هواه وتمنى على الله الاماني او كما قال كلا كو حكلما انا فو يحيى بن شرف ايا فو كتاب كونو نيامي كو حكلما دي موي كلا كوتي كو الكيس بمعنى العاقل الفطن حكلما دي موي دان نفسا ميا يردو كسولا ديانا علي وعمل لما بعد الموت كبارك سياكو فلاي ايا يردو كسولا نجمعي اما ديان سواندي اي دولامين توي وكادياي اي جنيا توي وكادياي اي ربا توي وكادياي اي مغنطنون توي وكادياي اي جنفا توي وكادياي كا يردو كسولا min kadi alay no mani alay ko tue min kadi alay no ka gele alay ma ko ke o de hakil may oluma duyan kan ala ma famia o kuma lola ko mo mo ni duyan surandi in inte ki amade man kana يريد الحياة الدنيا وزينتها نعم غمي مدينة مصري دو كو على بيشوانا دي انجا على بعد ما اما اي كانتو هجي كتلا اكو من الناس من يقول ربنا آتنا في الدنيا حسنة وما له في الآخرة من خلق من نصيب من نصيب ومن الناس من يقول ربنا آتنا في الدنيا حسنة وما له في الآخرة من خلق نعم كدو بي على ويلة على انسان ديانا ولوك ويلة كان بوي دواو دي بوي هجلا كو على انسان ديانا على با ديما دي نيمين على با ديما نغي ننتكي اما دي وكسان ala kana amfon duyana ala kana an nin ke duyane ay ni amina foda ala kana amfon duyana ala kana an nin ke duyane ni fona duyana na la ma farai ke te bato nyana ma kede fantanya jugu mainde ala kere ta ngina ala fe ka bo fe jugu kono doma ashimain fantanya ya foloi كده كو اللهم إني أعوذ بك من الفقر
قال عمر بن الخطاب رضي الله عنه الخليفة الثاني لو كان الفقر بشرا لضربت عنقه بالسيف. عمر كو كوني فانتين تين دان فيني كوا بيي أليت ما كنت جه سبب نفانتين جو كي منه إمسو تي تاي إدين تي تاي إكالو تي تاي إيه رتاتيره الان كيف فاندي عجوما وكوسو انا كان ام فانديانا انا كان بالو نوغاني انا دونغنا ان ني بدياما ذلك مبلغ من العلم انا كان على دوني انا كان انغا دامبن دوني على دوني على تشري ندا دامبن دوني دامبن مشي ايا سوانا اوكمالولا نما فو او ينغو قرانه خبرو لين على بنا كبرادو فنا دياماتوني اكو وما ارسلنا من رسول الا بلسان قومي ليبين لهم فيضل الله من يشاء ويهدي من يشاء وهو العزيز الحكيم. خبر لا بد من تصديقه اذا كان الخبر من الله ورسوله لا يحتمل الا وجها واحدا اما اذا كان الخبر من غيرهما فيحتمل نكبر ابو على لا وبين كلا لا كرفلا تالا دكلي ابي سوني كوتشينو مني كبر ابو لا دانفين ولا دي يورو يحتمل الصدق والكذب ابو ساكا تشيني ابو ساكا كالوني نابر على لا لغا شادو نابر كلا لا لغا شادو انا كو على لا كو ما تشيدين سيتي نيورن باي لا كافو كان سي ما حراميا انتم با فوفونو كوني كي دينغو ني ديندو نصارى كالانا فرانسي كالانا كو حراملو نصارى كانت حرامي كاكورا كاموني انا كو وما ارسلنا من رسول الا بلسان قومي قال ما تشيدن سيتي كتا كام روما فو اكام رو بي تشيدن كام رو بي كامي مي اباتي نو كاندي نبك مانا او نيفه مك مانا عرب كان لاوا بامانغا اوتما ايكام رو بي كامي مي على بي تشيدن تشينو دي et quand mon robe comme mais ibo de ibe kuma o fe o de la anye kambe kala kambe kala kan arab kandoa français doa anglais doa almain doa asuusu ilmu shay'in afdal min jahli fa on fe ni ya lo akaf sagat ma lo malaka Amen. Avec la gamme, vos chers sœurs et frères, au terre, chers fidèles en islam, arabo kanteu. Ni yoren bene hakiladjigi, kiraka hadisa dola, sallallahu alayhi wa sallam. Huzaifa tuka hadisa koni. Huzaifa ibn al-Yaman. Ni aya yunkorobi. Wama arsalna min rasulin. إلا بلسان قومي يقول حذيفة بن اليمان رضي الله عنه كان الناس يسألون رسول الله صلى الله عليه وسلم عن الخير وكنت أسأله عن الشر مخافة أن يدركني فقلت يا رسول الله إنا كنا في جاهلية وشر فجاءنا الله بهذا الخير وهل بعد هذا الخير شر؟ قال نعم فقلت
وهل بعد ذلك الخير من شر؟ قال نعم. قوم يستنون بسنتي ويهدون بغير هدي تعرف منهم وتنكر. أعيد الحديث، يقول حذيفة بن اليمان رضي الله عنه: كان الناس يسألون رسول الله صلى الله عليه وسلم عن الخير، وكنت أسأله عن الشر مخافة أن يدركني، فقلت: يا رسول الله، إنا كنا في جاهلية وشر، فجاءنا الله بهذا الخير، وهل بعد هذا الخير شر؟ قال: نعم. فقلت: وهل بعد ذلك الشر من خير؟ قال: نعم، وفيه دخن. قلت: وما دخنه؟ قال: قوم يستنون بغير سنتي ويهدون بغير هدي، وفي رواية: ويهتدون بغير هدي تعرف منهم وتنكر. فقلت: وهل بعد ذلك الخير من شر؟ قال: نعم، دعاة على أبواب جهنم، من أجابهم إليها قذفوه فيها. أكن أنا ألسر أي كنتون يعني كنون أكو يا على كتشدين أنتم جاهلية كنون أنتم فندم بليات تلدلا أنتم كوجوكا تلدلا أنتم مودلا ألا يا أنتم كوجوكا ودلا جوسون دولومي جينيا نيونفا ترابوتشي كولوفلي يا فاميا أنت مودلا كديون ديمسو نيانما شودو أنت مودلا كبنيونكا كنيونكا فيمينا ميمسمينا أنت مودي كونو كيرا ألا يا أنت أو تودلا كنانيني هيريني سلامي هيريدي كناني هيري بايند أوما كيرا مين جو روبن نامبيني نيغا هيرين سورو لينكا أومبولو جوما ورا بينا ناوا أكوا كيرا كو جوما ينفانس نالينكو هيري سورو لينكو أمبولو هيري ورا بينا نا او جوما كوا كيرا كو نعم هيرين بينا نا وفيه دخن غا هيرين يامين ميدي. الله اكبر ثم دونزو بلي بلي دخن عربو كانا لغو كيني نيادو تسمى كونو سيسي اوليكا تشكت من تامينيكا وفيه دخن ني سلامي فلبي ان يامين بدا سلامي فرغلا سلامي بسرا اترولا اكونجو كان بلغت اونغ وفيه دخن كرو دي بوي سابو يكرانينا اوماجي حذيفة حذيفة يكرانينا وما دخنوا كرا اي دخنوا من فنيو ايكال لا نيني يموني اوكو سوني فن فولي يك ني ما فام يا انيني كانا بو دونو كرو كاتاي كونو فو حذيفة دوكو كرا ما دخني يموني كرا كو نعم قوم دخنوا ينقال لا نيني مغو دولي يستنون بغير سنتي وبين السراد والمنى نكرات انت منك السنة هي طريقة ممدوحة كانت أم مذمومة انكامي مغول ما دخل نكرة مني انكامي مغول ما وبين السراد تغوتا نكرات انت منك هيا كونا دمتاو نيادمينو أبا نبالا ويهتدون بغير هدي وبين السرى دومين كو كان السرى نم محمد توكا تعرف منهم وتنكر ادو بي نيو ي وبي سوا نيو ي ان سمديا اكون اسلام ايري غا دو بي نيو كتو فناي وبغويا ي تشيمي سيكمانه ده سلاما نيامينا خذوا دوكو كلاما
o dine o here na ta nyangami juguma warabina na kofawa kila ko naam du'atun ala abwab jahannam wajul kala do bena bon weleli kala do bena bon ko fe ulon be janne me dala o be mo welela ka ta janne me ma man ajabahum ilaiha qadafuhu fiha mo mo ni sona utama obi kerun janne me kon du'atun ila al ibahiyya du'atun ila al ibahiyya دعاة إلى الديمقراطية المزيفة دعاة إلى التبرج والسفور دعاة إلى البدع والخرافات والخزعبلات دعاة إلى الكفر بالله دعاة إلى اليهودية والنصرانية والنسطورية ولن كلا دو بنا بو عليه كفه وبي مغو ويلي لا كتا يهوديا ما وبي ويلي كلا كتا نصرى ما وبي ويلي كلا كو مسو جولنغول كبو كنما وكلابلا إنا فوچاو وبي ويلي كلا كتا فاوما كرما مينك مغو مغو كوني يو جابي كو بي كرون جاني ما كنون دي هوزفة تقوى ما كرا إتو أم مغو نيفو نيوا إتو أم مغوتو نيانغو لون kira ko hozefatuma qaumun min jildatina ere dolo mo wore tere qaumun min jildatina aw yoro do de do wayatakallamuna bi alsinatina o be kumana nanga nendene ame kamin fala o be kumana node mini mwajuri kala be wakala kanji mayina ni mi bamana e abafo nyam jola alebe kul cholo kul cholo udem kul cholo batocho miye baule nyamie miye groe bare bare miye miye oba wela tatola donc kaninke ala de ka kaninda ngala nyine muye ala ko wa ma arsalna min rasul bi illa bi lisan qaumi ukoso don ngala wonyo talon talon yala kutuba koro akanga fowa amanga fodi ndoko amanga fo iba be fara bukana ndoko ai iba fara bukana ka wala wala ikam goye obe mimme ode sababai no tani mamulo la mimbarka ka khutba ka ba ama koro fanyi akoko ki fa gale wa abanda ngana de wa ko ka yimine wa eto lon me na ya koro fo aba fo arab kana ka kla ka fo français la ka kla ka fo anglais la ka kla ka fo bamana ngana ukma de beni wa ma arsalna min rasulin illa bi lisan qaumi donc al alama chiden sichi fo akam robe kamime aba chino kande okoso ala kira sallallahu alaihi wasallam ay sahaba mo tan ni mafli kanu ayo lu bla ko yata lughat al ibraniya kana okoso kan shi mahramiya li yubayina lahum akon ma chiden sichi me chiden wuli kata kam roma ni kanye obe mimme akam robe mimme yasa ni alaka jine aka awala wala uye otuma français kalante haram ye anglais kalante haram ye ka dine nya fa kono pay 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 d'ailleurs même ni majida ka français kala ni kala francophone kono ah iko ne benno bo sanka tokaji wa ma arsalna min rasul illa bi lisan qaumi ليبين لهم اللام لام كي لام تعليل سمو نا يو ويلني كاني اوتميم نافانتك ويللا فيضل الله من على بم غفلي على بم غتنو كبوك اسراكا بعدله
naka ladriyae amakeni tonyoe yasha miyadia wayahadi man abemu okana yasha miyadia uko son krat mi kanto aka khutba la man yahdi allah fala mudilla wa man yudlil fala hadiya la kuna le mami kana ode kana la kan kana nae min fili kana batola alabi kana ikadiai naka ليه اما كان انتونيوي لانه فعال لما يريد سو على دي بفنجا ميادي وهو على عند وهو على عند العزيز نيت على لون على دي مساغولي فمانسغي فنتاولي ديان فامانته انا تريلا فوق ديان فامون سيدي جوني على سيدي الله هو العزيز الغالب في حكمه لا يغالب على دي مساغولي كوتا كاي مساغيني تانيون بو مسادي علي الحكيم في صنعه على تعالى دي نيمانغي مساي حكيم كرو نايا ني رفلي مسري كونو ام بي حكيم كرو فاميا ام بي فلني ام بي حدمدي ayan kun filɛ dɔni dɔ kun tɛ kelen ye dɔni dɔ nun tigɛcogo tɛ kelen ye dɔni dɔ tulo tɛ kelen ye dɔ ka jan dɔ ka surun dɔ ka bon dɔ ka dɔgɔ dɔ ka jɛ dɔ ka fin huwa alhakim allahu akbar wa tini wa zaitun wa turi sinin wa hadha albalad alamin لقد خلقنا الإنسان في أحسن تقويم يا سلام سبحان الله سبحان من صور إنسان سنبي على ألم أحد من ندلة هو المصور حكيم في صنعه أين يقصف لما ناتشلا فنبيدو لالا دي ونبيدو لالا أتيلك كومي ألتا ne be kuma na nin ye a be n kuma kan mɛn na ampiri jumɛn de be ne na n'a be n kuma kan mɛn na n kɔni n nɛ ne be lamaga lamaga la o ma kani be mɛ kani be bɔla cogo jumɛn ye allahu akbar alainu ainun alainu makhluqun walbasaru makhluqun ɲɛkisɛ ye ɲɛkisɛ de i be yeli min kɛla kɛ o fana ye danfɛn dɔ le tolo ye tolo ye i bɛ mɛni min kɛla nin ye kɛ o fana ye dani dɔ de ye i ma tolo fara nin ye wa tolo fara nin e ɲɛna k'a bila nin gbansan de wa hakim fi sona ye tolo fara in ma bila yan ku k'i masiri dɔrɔn dɛ e ma ye ni kuma fɔla mawjatu sautiya ni kuma bɛ kɛla ni kuma bɔla kumatigi da n'a filila fiɲɛ fɛ fiɲɛ b'a ta ka na i tolo fɛ yann'a ka tɛmɛ kɛ tolo fara in b'a minɛ a bɛ jigin wo kɔnɔ الله أكبر أجل أين فهمي نين دي حكيموي إيه سمرا جولي تيجي كابيني دانا سامبي وارون سامبي ولون لا سامبي سي إيه سمرا جولي دو أكشانة مين سنجا دو سنجا إيه إدي لك عشان زوا نيكي سنجا سانيتو لونولو كياماتالو samara min lo i bɛ sɔrɔ n'a ye i bɛ taama n'a ye i bɛ san n'a ye i bɛ wuli n'a ye n'i taamana n'a ye cɛncɛn na a bɛ sɔn n'i taamana n'a ye bɛlɛ cɛ la a bɛ sɔn o fana ma allahu akbar hakim nin de ye hakimu ye dagolo fila in k'i ɲi datugu hakim n'o tɛ ni dagolo fila tun tɛ ɲin kɛ i tɛ se ka filɛ et bien a y'a yɛrɛ mankutu suratul muminina kɔnɔ a ko walaqad khalaqnal insana min sulalatin min tin thumma ja'alnahu nutfatan
في قرار مكين. ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مدغة فخلقنا المدغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر أكايرتنا فتبارك الله أحسن الخالقين. على عندك ما كجوز أي أنتك جانفنا نايا أنتك جانك أفلتي شيني شيتك شيتك لي أمين تغين شيني أندوتان دوتاتك لي نغا أمي أنم أني مين بولا جول كلينا أبتغى تشيه كلي نيانسا ناي فنولي ولي مادو ناي بيماي بيمادو ناي باماي بامادو ناي نرموي نرمودو ناي نيغنيغاي نيغما نيغنيمادو نيا كلي نكوني مولي با ايلي مناكا بلاولا. لا اله الا الله حكيم حكيم كرودي بني بولن فلاني هيك نما دلكوني فا اونيانا بولو فلاني ابي يلما يلما تشولا مين كاديا بولين ابا كرو ابا فوني ايتالون بولو كا كرو كا فوني كون نما فونا جالين تولاتي ابا كا بلي هيني ابا كا كروي كاجي سولنا ابا كا مارتوي كابولي كنا ابا كا نيغي كاشري إبا كبيني كاترو إبا ببري شو من كيديا بلوكلي. هذا هو الحكيم. أنا حكيم كرو لوا حكي ألا نيمانجيم مسادو أكاداني كونو سام فرا ولونفلا كابينا يادا كنا سب بيما فوتا بروفيا أماسو فنيك يا ما بروفيا هو الحكيم. اما سماي سمانو بولو بالاوا سما بجيتا نموي سما بجيتا نا انوي لي نونجوري لي اغا كو باي او كو سون سما كلالا ني سما نون تيلا ابانا ابي يري بولو كارينا نوندي دغمانين شيلي ابي كلا فلابورو بوروندو نوي كا دو ادا كونو نو نونكلين avec la ka jisama no nun kele nye ka dwade hakim izan wa huwa al aziz al hakim hakim kono ka sha ala de nyuma nge masaye nae min ke minye oyoy wa hadha ikhbar yajib tasdiquhu ka kalani na we wajib de كالصنيما ويواجب دي. ثم قال تبارك وتعالى ولقد أرسلنا موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور وذكرهم بأيام الله إن في ذلك لآيات لكل صبار شكور. ثم قال تبارك وتعالى ولقد أرسلنا الواو واو القسم واللام للتوكيد وقد للتحقيق أنا قلت شنير يا ليلى يا موسى تشي موسى جمعين كدو موسى بن إسرائيل موسى جمعين كونو ناكا أني نانغا ما موسى وددو سورة القصص كونو سالو أنيا تفسيري كي وسورة القصص كيلي لي بامبولو أبو نا سورة إبراهيم لي بامبولو يا موسى نبيلاي موسى ناكا ناكانلو نعم فنادو بمانونغو بمانانغانا نكانت سالا نعم فناتي موتولاي نالاي دامين كما يبكوي
هل ني دولا مرو بوكي باليكا يبيك على تاي ادنير نما اسورلي ادولا كشكونو كافلي باكا او بارو او بسوره القصص دي كانو وكو سانيا بروسي دوني على بك منا او موسى دي مايا الله قال ولقد ارسلنا موسى ين بلا موسى تشي باياتنا نينغا كواكوي الله لبك منا تا اكو على الله تعالى موسى تشي ني كواكوي حكي لي ده سفهم حكي لي تسفهم سرو كونو نافليكو كونو نافليفن على موسى تشينوي بربالا ابي برفلي ابي يلمك كساي ابي ساي منين ابي يلمك كبري كونو نافليكو با على قال موسى تشينوي تشيدون تشيدين نالا ياتشي ايتاماس ايدالو دي بما موسى تاكل بردي نملاي عيسى تا وكلا بنبغاتو تا فراي فراك عليك من فراك اللي دي كي أبي مغو نيايلا أبي سو كنو أبي نبراو تاما أبي بوبو لكما عيسى كوني ويال تا كباكوي موسى تا كباكوي بردي بري بالا نا يبولو دو أكمان كورو كابو وبيلي مويكو كرايكو ترسي كنون في كوبا توري بالا يوربا توري نتوم بالا غرانغا بالا كاجي بيلي مانكا كاجولي وبالا كاباكو كونونو اي كاباكو فويا كولوكوتو باكلي نايا ولا ولا سورا ولا كونو ولقد ارسلنا موسى باياتنا ان اخرج قومك من الظلمات الى النور اكون يا موسى تشي نينغا كاباكوي ايتا مغو بو اكام غو ايتا اكام غو بو كافريا ديبي كونو كولومبالي ديبي كونو نيون تونيو ديبي كونو الى النور كتالي من ينورالا aye musa chini daluya minu ye kumin kama wole beni wadhakirhum bi ayami llah ko musa ye banisra kaw la somi alaka nema ula nema temeleu lon temeleu la he bi madunyanda awon yoro ko to mona gana ku imiri kunu makarsa imiri kunu mande kunu temana de anya min ka nyoye kunu imiruma o de ayyamullah naye jalajimi nini mugo jalajimi nyonfe ni lijinana ayami nyonfe de oh imiri alaka lun temeloma ko ala ala tare musa chi ni kawanan ko nye ya sa kaka mugo bo flikono kata kandala akum hakilajri lon temeleula ayuka hakilajri ala kan nemaula kono sugo jurale obejri sangolo la ka jigi uka kono sugo la bene ani lidere ununa nyuana u hakilajri ko musaka ben sako hakilajri ula ya so kalim alama ايام الله بمعنى اياده ونعمه ان في ذلك ابافو ان الايات ان الايات موسى كم غوكاكو
نبلي موسى كان مغو كان كويا اي هيرا كوي كونو سوغ لا بني بيجي اوكا ليدر بيجي اوكا اي كولو يانغا اوكونا اما بيوكا اي باجيجا باجي كرا سلطان فلا اوتمنا نيغا كلاغا تو هلاكي وقرني وذكرهم بايام الله ان في ذلك اي ان الايات ني موسى كيسكلا نبل موسى ان فرعون على يهرم من كبن سراكوي ا كوانديل بادو وجلبا فام يابا كبا كوبلبل في ذلك ولوتا كوينين نيا كيسكلا نيانا بلا موسى نفرنا كيسا كالا بني اسرائيل على يمين كي بني اسرائيل كاوي نمانا نبي واك من وام وانا نمين فلا الله اعلم كلا كمس ونكرا تن سبع ولا تن ناني الله اعلم وباب ولا بني اسرائيل كاوي دلا فوكيلي لي يلا وين نمين كوي ميرو علوما نعم وذكرهم بأيام الله إن في ذلك لآيات وجلد بؤكنا كواندل لبولا تغسل الشامة كباكو الشامة لكل صبار سوالي بغا كلنجلن بي شكور ولنجمان بغا كلنجلن إن في ذلك لآيات لكل صبار شكور أوا كم ننكلقات من على بلو ala ye minnu kɛ ka tɛmɛ ni ye kuranɛ in kalan a ni muɲulen bɛ ni ye alaw ta ala barikadabaa ye a bɛ kɛ sababu ye ka walada d'i ma dɛ a bɛ kɛ sababu ye ka faamuya d'i ma dɛ wa idh qala musa li qaumi udhkuru ni'matallahi alaykum idh anjaakum min ali fir'aun يصومونكم سوء العذاب ويذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم على موسى بلا منا أي آدمين على موسى أقول وذكرهم بأيام الله أقول وإذ قال موسى لقومه محمد واتي كفو كسبو بربو إيمان توين تمنى من موسى كواك أمغوما اذكروا نعمة الله أي على كنما كسما أي على كنما بركة أي على على كنما بركة أي على تنو عليكم على يمينك أو ينما نهر لا أي ميرو أهر ما ده كلا بركة ده إذ كأقول لك مني أنجاكم من آل فرعون على أو بوسي فرعون ناكم مغولا فرعون نا كان مغو فرعون تي مغو اي ادالا طاسين تلك ايات الكتاب المبين ان فرعون علا في الارض الى اخر الايه دم وصران فسنا نعملو غاتم فرعون يا دالا فرعون سان كمناني لكم بدو سان كمناني دو كولين كان فانا نا ينفع على دي ينفع نا دي يتوي على دي يتوي اما بنا كسا او كافر فرعون اكا بروبي اوا صوت القصص كونو ينفعنا ابيا nga arochi la kasazi kona chuko mina ka wala wala ye yanta makete yanta fola donon ka regimente ka ka kuma fo kuma kulu tu bakele ye manama na musa kwa ga mugoyima ayala ka nema kusuma ayala barkada ala ka nema ala ka here ay here min ke awi kira ni mbebola audela
kono sugo la benit mejigila awdeka ani lidere ay kuri yanga awkuna amabe awka otma awbe ma afaw ayubu yane onema min kala awfaw nam wakawye akala awde don ayala kanima barkada ka kora kemu yin alaye aw kishi ka obosi aw bani saraka aw kishi ka bafrana ma anaka mo atingale me ka fanga jala mila bani saraka aw kankoni yasumunakum su'al adhabi frana yu yelema ikon ngome me tangon kono chugumi ni janganta sugu bay ayu lanene janganta sugu bela aya janganta jugu bay ayu suka ka ke banisa kauka ha ayu toro de ka do ka jonwi ka ne ka banisa kau farafara wa ja'alahum shi'a ay banisa kau jamakulu jamakulu ku goya nyoe yasa abe fere aka fama yama arabu ko kan dalen kono farriq tasud ko jama fara ni ye jama fara ibe fara o ma fara na ko de ke kamisa fara fara ko ke kabila kabila e bebe ni nyona be ko ne be ko ne ya kala ga tasma shul wa yamu ye wa yudhabihu abnaakum abedenga ufa abu de abe frana be aw de un fara din chemaw wa yadhbihuna wa yasahayuna nisaakum kadem soutoy e ba lon yoro ina ko denga ni demso denga ni kausa ni denga e me dani boloma o be kele me somme boloma barka boloma denga debe cheya te gbanza en la me ba wo cheya te kola kolo yin de e ma me muso do fe ko muso ya yin mona yin ah muso ya te mona yin muso le be duyan lola nga fronat me denga o fa la mona ko aka fa aka fa aye denye fa adam na mun kama lolo flelaw ani ji flelaw ani kolons koloni flelaw minu me kolon seri ka do fala wo we turabuchi ya fam ya ka hindu bo ka do fala wo la ji flelaw wo la boro flelaw al munajjimun wal kahana iye bali fow olu ne ko frana ma kui ka fanga ni dendo ika fanga yin bena chie ika fanga yin bena chie dendo ni koson che dendo abena soram bani israela ole be ke sawe ke ka fanga chie e ba lo yoro mi ko kolon filak turabu chila te chien fo ate ko kalama akoko denga do bena soro bani israela mimi fo na ka fanga chien mama fo ko den to e musa o mo fo o ma to fo ai unu ka turabu ni nu ka kolon nu ka lolo nu ka ji o ma musa to fo de ala o tala re de ka musa to la ko musa ah ko den do bena soro ko abi ka fanga chien forona ka munke aye mo bla yoro be muso be jigi yoro yoro aye mo bla ni muso jigi le ko rasu o ba fle ni chede no ba kantige ka fili poubelle kon ni muso de no bo toy eh ko muso te se ko la ud ma bo sani sanyonda o ba bo nyonda koro na ye fali kanyina abesa wala bla
ابي فعليك اوكوتا موسى نانا بن سانج ميما سامي نمي ني فعلي مكالا دونغلو يا فتوغم ني تفسير قرطبي لاجي ابانيا في نما فو اوي سيسا مو موسى لين نانغا اني نانغا ماي اننا تشيديا كما انا يا دان كوا بك تشيدي اما فاده الا ما صرو دين كان دينونا منو بك انت نانغا ما اننا فرونا كما اي فرونا غبي وتما ابي دينغا ولفا كم سو توي فرعون انا كا فرعون يا فرعون انا كا فرعون يا اي باران ما كيل مين كا اشي كون اودي بني كديم سو توي كم سو توي جا تشي بسرا اچنيو دني تشي ا بسرا اچنيو دني لا تشي تسرا مسونيو وفي ذلكم كاودين جاو فرا منو منا او تشنتا منو منا كي او كوين منو منا لوني او يسيني ناو دسلا اولو تفعلي وبلاء لجربلي وبلاء عظيم لجربلي بلبلي في ذلكم وبي او دينغا نو تا كانتري لا يا فاميا من ربكم كابو على لجربلي با اها موسى aye min fo banisa kawe ko ya ala tanu ya ala barkada anya ala barkada de anya ala tanu anna anya ala tanu anya ala tanu de anan bina anya ala tanu ka ala barkada kunun tamana bisela anya ala tanu aye jine yimene aya buluka kunana ka buluka kirala صلى الله عليه وسلم ما جانتو يرى لا كوركو كاين انا لا نينا ده